Station number M17. Please change here. We're at J-Hub. How will you serve the world? What do they need that your talent can provide? So the effect you have on others is the most valuable currency there is. You watched the video yesterday? How much like they gave me? Wow, 3,800. Yeah, people comment nice comment about you guys. إذا افتحكوا كلام حلو عن حدا علقوا بالإنجليزي ترى بقرأ تعليقاتكم. Did you run the video? Yes. Run. Have a good day. I know you don't like us. I know it. Good morning, Yuki. Good morning, Jo. اللي بعجبني فيها إنها تضحك على طول. يعني على كل شيء حتى هي مش فاهمة. على أوساكا طالعين يا إخوان. مبارح لسه وعدتني إنها تودينا على أوساكا عشان نروح نجرب الأكل في أوساكا لأن أوساكا معروفة بالشوبينج والفود. طالعين على محطة القطار ومحطة القطار على أوساكا مباشرة. بس قبل كل شيء بدنا كوفي. كوفي. بعدين. يسعد قلبكم جميعا جدا على التفاعل عمره ما جاني تفاعل بالطريقه هاي we said بسم الله before eating بسم الله اذا كما so after we say alhamdulillah بسم الله بسم الله in the beginning but you already started so after what you said alhamdulillah alhamdulillah yeah هنقرأ تعليقاتكم على السريع قبل ما نطلع لانه طالعين على القطار هسه ضايل 10 دقائق people asking What do you think about Arab people? And which country in an Arab world you want to visit so bad? Mm-hmm. Which country? America. America? Oh God. Mm-hmm. In Middle East. America not in Middle East. Yeah. I'm so sorry. We have to eat also. زي هيك يا اخوان مثلا تسألوني أسئلة بكون مثلا مع حدا من اليابانيين زي هيك على طول بسألهم مباشر. Where's it? Come here, the train. This is the train? Where? Come here, come here. Come here. Ask anyone here. We lost. Why? You lost? Train, train, train. It's coming or not? Yeah, already. Already gone? هذا سعر التيكت 3001 اوه ذس كوري دولارين بجوز او 3 دولار هيز ان باريس ان باريس باريس يا شو منكم يا اخوان طلع شو بعت لها مسج ثانك يو فور كاشر جو حطه باي ذا واي يو ار سيفد ييه اي هابي ييه هابي She accepted. Thank you, Omar. Hello. Omar, hello. Hello. Thank you. Thank you very much. Who else? You want to say something for him? what is this? Arabic. Arabic? Juan, brought it in English. Show her. Yeah, they said you are so cute and we love you from Saudi Arabia. Thank you. Yeah. This is a train? Yeah. Let's go. Okay, I think we reached Osaka Station in 30 minutes from the city we're in. Exactly. لا بدون مزح بس تعليقاتكم بتفتح النفس على الصبح نقرأها قاعدين أنا وياها بتقرأ يعني كثير متحمسة شو بتحكوا عنها كانت I'm doing that Again I'm doing that
واو We are lost. Where we should go? I don't know. وصلنا Arabic? Yes. Do you speak Arabic? No, I'm Arab. I'm Mexican actually. Oh, okay. I'm sorry. Do you need any help or? No, thank you. What's your name? My name is Jihad. Oh my God, this. Oh my God. هذا اسمي. سرقت اسمي. Jihad. That's so weird. I called you my name. Jihad. تعال. اسمها Jihad. ارمي حالي شو اسوي طيب خلينا نعرفكم على جهاد عندها مدونه تكتب يومياتها في اليابان شو بتسوي شو بتعمل عن الاكل كلكم روحوا تابعوها راح احط الحساب تبعها بالديسكريبشن هي عايشه هون في اوساكا سيتي واستقبلتنا هون وراح تفرجينا اوساكا كامله ومش عارف كيف بدي اشكرها فروحوا اشكروها انتم كويس هيك جهاد تمام مرحبا فيكم باوساكا يا سلام زمان على اللغه العربيه Do you understand? No. We talk about you. Really? Yeah, you're so cute. Yeah, she is cute. She's so cute. So, هلا في اوساكا المواصلات كثير غاليه فعشان نستخدم السبوي بدنا نشتري تيكت ليوم واحد ب 800 ين يعني قريب ال 7 دولار بوفر كثير عشان تتنقل بالسبوي One day pass. Do you know the sports of sumo? What is that? Sumo. Sumo? This one? Yeah. Station number M17. Please change here. جهاد، what's that? جهاد، explain to me. ما بعرف، على فكرة بالقطار ممنوع نحكي. هي بوكس. Cool. الله موتني، الزلم رح يموتني. بلاش أحكي اسمه بالعربي وانفضح لأنه رح يعرفوه نفس الكلمة يعني. نفس الكلمة. القطار بلش يهتز بسببه. طيب، هاي معلومة جديدة. حكيت لي عنها جهاد هسه شايفين هذا المحل اسمه دايسو بقول لك تقدر تشتري اي شيء ب 100 ين فقط يعني اقل من دولار يعني اقل من دولار فخلينا نشوف ايش ممكن نلاقي فيه ولعات قدحات بقول لك في منه فروع كثير هون موجود يعني انت باليابان دور على هذا المحل اسمه دايسو This 100 ين unbelievable احنا في مجمع حاليا قاعدين نتمشى فيه متجهين على مكان ناكل فيه اكله مشهوره جدا زي سناك كيف اكله خفيفه مشهوره جدا في اليابان ناكل تاكوياكي هذا مطعم تاكوياكي تعرف ايش يعني تاكوياكي؟ لا كرات الاخطبوط رح ناكل اخطبوط؟ اه بس مطبوخ لا تخاف يعني تاكوياكي الكل قاعد بياكل التاكوياكي بالشارع جايين على المنطقة هاي فقط عشان تاكوياكي هذا اللي اكلناه امبارح حطيت لكم اسمه وهذا اللي رح ناكله هسه بس يا اخي شعور غريب لما مثلا تخيل امي تسالني شو اكلت اليوم تغدى جهاد اخطبوط هيك تحسها مزحه بعدين حتى مش اخطبوط كرات اخطبوط كرات الاخطبوط كيف طعم الاخطبوط زاكي زاكي زي المسخن لا ما في بعد الاكل الاردني معلش اوكي لاول مره راح اجرب الاخطبوط هذا
انه زاكي ومش زاكي، يعني زاكي بس مجرد انك تسمع انه اخطبوط هيك عقلك لحاله بصير يفكر باشياء بعيده، ولكن هو زاكي طعمه. لو ما حكيت لي انه اخطبوط باكله عادي How is your Japanese level language? أسوأ من السيء. أسوأ إشي بالحياة. يعني اللغة العربية أحسن ولا؟ طبعاً اللغة العربية أحسن اليوم مرة مالك. What the name of this area? Shinsaibashi. What the name of this area? Shinsaibashi. What the name of this area? I don't know. Wow. الشارع خرافي خرافي. ما وصلناش طوكيو لسه، بس قاعدين بنتفاجئ. أوساكا سيتي أول مرة باجي عليها، إشي خرافي. This place is the best place in Osaka. رقم واحد. يعني إذا أنت الأردن؟ لا في اليابان في أوساكا. إذا أنت زهقان بدك تشوف أجانب تعال على هالمنطقة اسمها دوتومبوري. تيمبوري. دوتومبوري. فهذا الشاي الاخضر زاكي، وفي هاي اظن مش فراوله، اوتونو كيتكات. كيتكات عندهم انواع مختلفه وكل مدينه لها نوع مختلف، بس زاكي. بس في انواع كيتكات حرام يعني لا تدوقوها. طيب اهديني كيتكات بهالمناسبه السعيده. حصل مشكله. طيب هسه ايش اخذنا احنا يا جهاد؟ انا جهاد بحكي مع حالي كثير. طيب هذا زي اللسقه الحراريه، تمام؟ لما تكون انت بردان ماشي بتلزقه على ملابسك وبضله بعطيك حرارة لمدة 12 ساعة أو 8 ساعات، بس أهم إشي مش على الجسم، يعني تلزق أي مكان بدك على أي مكان، بس مهم فوق الملابس. هيك يعني بعمل فيه بالدفة؟ إن شاء الله. كده استخدمه هذا بدي أحطه على جسمي هيك، لأنه أنا ما عندي جاكيت ومش لابس مش مزبط حالي. فاليوم نجرب هاي. قديش سعرها هاي؟ هاي سعرها 43 ين. تشتري 3 دولار تقريبا. فاحنا اخذنا ثنتين عشان نجرب بما اني مثلج هسه. حطها على ظهرك، انا بالعاده بلزقها على الظهر احسن. وهلا ل 12 ساعة. 12 ساعة اظني دفيان؟ ان شاء الله. اسمع انت باليابان عن جد. طب جيبوا لنا بالاردن هيك بشهر واحد المربعانية. الصبا متحركة يا معلم. هسه حسيت فيها. هيوكي كمان رح تتدفى هسا. تدفى لسا. Just stick, yes. Stick it. Okay? Okay. And then just close your clothes. Okay. البنجي هاد طبعا هاي لها 3 سنين هون في الأردن. في اليابان. عندها نظرة. فبتقول لي انه البنات اليابانيات بحبوا الأجانب. فكانت معلومة غريبة شوي. بس قالت لي انه البنت هاي اللي معك معجبه فيك، يعني هي عندها نظره، بنات عندهم نظره صح؟ انهم بيغاروا من بعض بس في النهايه عندهم نظره. فجهزوا حالكم قريبا عشان نقرا الفاتحه كلنا مع بعض هيك قدام الكاميرا. صار عيوني زي اليابانيين صح؟ خانني التعبير. اول شيء يعني شكركم. طيب قبل ما اوديكم على البرزنتيشن حاب هيك اوقف، بس هيك اوقف قدامكم واحكي يعني ابعث لكم رساله شكر. رساله شكر لمين؟ للناس الطيبه، الناس اللي بتعطيك بدون مصلحه وبدون هدف معين، فقط لانه هاي الناس قلبها طيب. انا مش عارف كيف بدي ارد لكم الجميل، بس جد اثر فيني الموقف هذا كثير. لسه قاعد بستلم مسجات وبستلم فلوس منكم، في ناس تعتذر كمان انه ما معها فلوس تبعت. ما تشد حالك، انا الناس اللي تقدر تدعمني فقط ماديا، اذا ما تقدر انت بتدعمني معنويا، كلامك كمان كثير دعم كبير لي. فشكرا لكم، شكرا لكل شخص تدعم حدا بيجي حدا ثاني بطريقه غير مباشره بدعمك. هاي هيك الحياه، احنا هيك بنتعلم، انا هيك تعلمت. ثاني اشي البطاريه خلصت واحنا قاعدين بنصور بوساكا، خانتني البطارية واحنا بوساكا وطفت فجأة. روح اليوم كنا ماخذين وان دي باس راح الفاضي استخدام القطار مرة واحدة،
طلبت مني مدرسة أقدم لهم برزنتيشن عن الأردن، ما إنه ما حدا بيعرف بالأردن. شفتوا كيف لما قلت لها إيش أحلى بلد حاب تزوريها في ميدل إيست؟ قالت لي أمريكا. يعني محي معلومات. هاي طلع عشان افرجيكم قديش اللايكات بتاثر عن جد. اوه لسه قاعد بدي ابعثه ولا بعتلي، واللي الفيديو الماضي وصل 5000 لايك، المره الجايه اطلب 8000 واحنا ما راح نقصر معك. طلع شتت له والله مبسوط. 5000 يا زلمه، شو مالك 5000 لايك يعني حبوا الفيديو، 8000 لايك هذا الفيديو. طلع انا وانا قاعد مكتبة وستاربكس بنفس الوقت. هاي ستاربكس، هاي مكتبة. يقول انت لا تتحطم مع الوقت، ترى تتطور اكثر واكثر، وان شاء الله نشوفك مثل انس اسكندر ان شاء الله يا رب. والله حبيبي بس مش عارف شو اسمك يا اخي. مشكلة سناب شاب بعرفش، يعني هاي بنت ولا شاب ما بعرف، لانه بكون بيزو. فانا احكي معك بسكاي، انا كتبت له اسلم ويديك يا حب. طب تخيل تطلع بنت اسلم ويديك يا حب، كيف بتفرقوا؟ يعني اسلم ويديك يا حب بتعمل بلوك لو انا بنت، لا طلع شاب الحمد لله. طيب شغله يمكن ما بتعرفوها عن جهاد، جهاد مبتعث دكتوراه هون. تخيل اني فكرتها تدرس بكالوريوس، والله العظيم فكرها تدرس بكالوريوس، واللي تفاجأت انها تدرس دكتوراه مبتعثة من الاردن على حساب الحكومة اليابانية. فعندكم اي اسئلة عن ابتعاث؟ عندكم اي اسئلة عن اليابان؟ تصور يومياتها على السناب وبتكتب عن اليابان، واحكوا لي تحت بالكومنت اسم جهاد ذكر ولا انثى، ولا بينفع الاثنين، لانه كنا بنجاهد في حياتنا، مش ضروري الجهاد اللي بتعرفوه، الجهاد القتال في سبيل الله. ممكن اجاهد بنفسي، اجاهد بالصبر، اجاهد بشغلات كثير. يا ريت بس تفهموا المفهوم، مفهوم كلمه جهاد. حتى الاجانب في كثير منهم ما بفهموا لما يسمع جهاد، اوه they will start freak out. عشان هيك انا مسمي حالي جو وهي مسمي حالها جي.